دوستو مطلب دوست ڇا جا؟ توهان دوستيء جي لائق ئي نه آهيو. توهان سان دوستي رکيم تڏهن ته منهنجي اهڙي حالت ٿي آ. توهان کي مان دشمن چوان، دشمنو! توهان مون کي وڏي تڪليف ڏني آ، مون کي ڏاڍو ڏک ٿيو آ. توهان تي اعتبار ڪرڻ معنيٰ پنهنجي هٿ سان ٻيڙي ٻوڙڻ جي برابر آ. يار موالي، يار تو ڀي عجيب آدمي هين. ابي دشمنون پي ڪون اعتبار ڪرتا هي. ابي تو ڀي هلائي جا رها هي بي مقصد. نه ابا دشمن ته پوء ٿيا نه. مون ته سڄڻ سمجهي هن تي اعتبار ڪيو هو. اڙي اهي ڪهڙا هئا سڄڻ جيڪي توکي هڻي ويا مکڻ؟ مکڻ هڻي ته مون کي سکڻو ڪري ويا. دوست هئا مون سان دشمني ڪري ويا. او مون کي لٽڻ وارو، هٿن پيرن سان لٽڻ وارو جوان جا پٽ مون کي پنهنجا ڏوڪڙ موٽائي ڏيو. مان توهان کي ٻچن سميت دعائون ڪندس. موالي، ٻچا ٿيا ڪاٿي اٿئي اڙي؟ تون تو فضول ۾ هلا رها يار. اڙي هلا ڪٿي رها هون؟ تون به ته سڄو ڏينهن چلا رها هي، هيڏا سارا ڊگ هو گيا هي، وچ ۾ ضرور ٽنب ڪا هڻجانء. مان هنن کي هنن جي ٻچن جي باري ۾ ٿو چوان ته انهن جي صدقي من ڏين. ابا موالي، بابا هي روز راڙا، پٽون، داهوڙ، هروڀرو اهي ڳالهيون ڪري اسان کي ويٺا ٿا بور ڪيو. نالي واري مصرع ڳاء بابا. توهان کي قسط جمع ڪرائڻي آ. هن ۾ اهو سڀ ڪجهه لکيل آ ته توهان هر پهرين تاريخ تي موالي کي پنهنجي قسطن جا پئسا جمع ڪرائيندؤ. جيڪو به هڪ مهينو گسائيندو، اسان ان کي گسائينداسين، ڳوٺ نيڪالي ڏينداسون. واڙي واه لالو، اسان هر مهيني قسط ڪيئن ڏينداسين؟ ڪمدار پوڙهي کي هروڀرو سوڙهو ٿا ڪيو. اهو ته توهان جو مسئلو آ نه، وڃو پنهنجي گهر ۾ پوڙهين جون پوتيون چيڪ ڪيو. متان اتي ڪٿي ڏوڪڙ رکيل هجن، موالي کي ڏيڻا پوندؤ. جيڪڏهن توهان اوڏي مهل سوچيو ها ته هن مهل برش توهان کي نه لڳن ها. هل اڙي بندوق تنهنجو ٽڪا، مان به صحيح ڪندس. بابو پيرو کي به کپائيندس، پر جيل ڪونه ويندس. اوهه صحيح ٿي وئي، هي ٿي منهنجي وڏي صحيح آ. ڳالهون ڪنهن کي وڻي نه وڻي، پر وچان صحيح ضرور ڪري. پوء ڪر نه جان ڇڏا. ها پٽ. ڪڏهن وٺ صحيح وري اسان کي به ڏي. هيڏي ڏي هيڏي ڏي مان وري اڪيلو هتي جيل ۾ ويندس ڇا؟ اچي هي نه نه بس پنو ڦٽجي ويو. توهان جي وڏي مهرباني توهان لکي ڏنو مون کي پر مان هي ٻانهون ٻڌان ٿو ٿلهن هٿن سان قسط کي شارٽ نه ڪجو ڏجو ۽ ڏيندا رهجو اهي توهان جا ٿورا ۽ گهڻا سڀ اتي اٿو. يار موالي جڏهن هنن سائن ڪئي ايگريمينٽ تي ته قسط ته ڏيندا نه. ڏيندا ڏيندا نه ڏيندا ته برش لڳندا نه. ها ها ٻه ٽي برش هڻجانء هڪڙو نه. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.